ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے تنگواڻي میں خبر ڈیندا ہلوں تو تنگواڻي برسان گوٹھ صدورو خان ڈاھاڻي میں سندھ یونائیٹیڈ پارٹی تنگواڻي پاران مچ کچہری کوٹھائی وئی ان موقع تے ایس یو پی تعلقہ تنگواڻي جي صدر اسماعیل بلڪاڻي نصر اللہ نندواڻي یاسین بلڪاڻي بخت علی ڳوٺاڻ پاران وڏے انگ میں شرکت کئی ان موقع تے راگی کھنڈ بلڪاڻي قومی گیت گائے حاضرین کے جھمائے خوب داد حاصل کیوں ان حوالے کا ودھیک تفصیل ڈسوں تھا تنگواڻي میں عوامی نیوز رپورٹر عبدالرزاق نندواڻي جي هي رپورٽ. اسان ان وقت موجود آهيون تعلقي تنگواڻي ڀرسان ڳوٺ حاجي صدورو خان ڏاھاڻي ۾، جتي سنڌ يونائيٽيڊ پارٽي طرفان مچ ڪچهري منعقد ڪئي وئي آهي. اسان سان گڏ سنڌ يونائيٽيڊ پارٽي جا اڳواڻ به موجود آهن. اچو ته وڌيڪ انهن سان ڳالهه ٻول ڪيو، انهن جو ڇا چوڻ آهي؟ سڀ کان پهرين ته مان عوامي نيوز جو جيڪو سروار آهي عبدالرزاق راجپوت صاحب، مان انهن جو نهايت شڪر گزار آهيان جن 6 ڈسمبر تے سندھ موجی اما سرے ہیٹھ ثقافتی دہاڑے ملائن جو اعلان کیا ہے. اجوکو جو اساں جو ہی ایکتا پروگرام ہے سندھ یونائیٹیڈ پارٹی تعلقہ تنگواڻي کی طرف منائی پی وے، جن میں اساں مختلف دوست آئن 6 ڈسمبر سے جے حوالے سے اساں جو تیاریوں آئن. ہی مچ کچہری ان 6 ڈسمبر جے حوالے سے منعقد کی وئی ہے. سندھ اساں جی ثقافت ہے، 6 ڈسمبر ثقافتی ڈیاڑو ہے، اساں ہن ڈیہ کے عید جے ڈیہ وانگر ملائندا آیوں. جیں اساں سندھ یونائیٹیڈ پارٹی جے طرفاں اج ہی جکا بچ کچہری منعقد کئی آئے، اساں انہن سامراج کے بدائن تا چاہیوں تو سندھ لاوارس نہ ہے، سندھ جا پویاں نوجوان سندھ جی ہر قدم حفاظت کرن لائے تیار آہن. انشاءاللہ ان سان گڈو گڈ اساں جی سے انشاءاللہ ان کے اساں طاقت ہمت آئیں ہلائیں. 6 ڈسمبر تے انشاءاللہ اساں سندھ جی ہر گلی گلی پانچ علاقن گوٹھن میں دوستن کے پانچ بن اساں عوامی نیوز جا شکر گزار آئیں جو کوئی اساں جی ان مچ کچہری میں آیا ہیں. اساں انہاں جا تمام تھوڑا تھا اساں جی دوستن کمپرس گڈل پروگرام مطابق بھائی عوامی پارٹی ہو جے کیڑی پارٹی ہو جن پہلے جو اے سی پی ہو جے جی ایس ایم ہو جے سب سا گڈ جی عید ملائیں گاسی. انشاءاللہ عید جو ڈیاڑو منائیں گاسی، سندھ جو ڈیاڑو منائیں گاسی. اگواڻ اے سی پی جے اگواڻن جو گالیوں بدھیوں، انہن جو یہی چوڻ آئے تا ہر سال جیاں ہن سال بھی اساں 6 ڈسمبر کے عید جیاں ملائیں گاسی. جیے بھی ڈسمبر جو مہینو ویجو ایندو آ، نومبر جے مہینے میں اساں مختلف گوٹھن اوتاکن تے مختلف ماڻھو گھرائے پارٹی جا مچ کچہری کوٹائیندا آہیوں. پرانو آئے ان کے ہر سال جیاں ہن سال بھی عید جیاں منائیندے. تعمیرہ مین محمد یعقوب سان گڈ عبدالرزاق عوامی نیوز. مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com.